خاموش خاموش ادب نال باو اسادی حضرت پیر ملنگی صاحب آنے پہ سنو میڈیاں کرامتا دیکھو بھائی جلی کو آگ کہتے ہیں بجھی کو راگ کہتے ہیں جلی کو آگ کہتے ہیں بجھی کو راگ کہتے ہیں جو سمندر میں بھی جا کے بنا لے پراٹھے اسے حضرت پیر ملنگی صاحب کہتے ہیں ٹھوکو تالی جیوے جیوے پیر ملنگی پیر ملنگی جیوے جیوے چوک سے بہ کے جٹیاں سیوے جیوے جیوے سچے بہ جیوے اچھا کو چنگے گاہک لگ وجے نا دہاڑی لگ گئی تو فلم دیکھن ویسا نہیں نہیں رش کتے دی بیڑ ویکھن ویسا نہیں فلم تے او رش کتے دی بیڑ ویکھن ویسا فلم تے رش کتے دی بیڑ ویکھن ویسا چپ میں فائنل کرے نا ہاں تو کر اج اترانے ککڑا دی بیڑ ویکھن ویسا ہاں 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 بھائی ہوں اپنا کام شروع کرا بس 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 پلاکار مکے وڈا آیا جان سینا تو سارا کاروبار ٹھپ کراؤ گے میرا بچہ تو میرے خلاف رد فساد شروع کی تھی کھلاتا پیتی تا گھر مارا اگے بھوک مارن لگا پیر صاحب کے حال ہے میرا بچہ تو آدھی بدوائی ہیں پیر صاحب میری ایک پرابلم ہے دس میرا پتر تیری کیڑی جگہ بلم ہے پیر صاحب میری شادی نہیں ہونی پئی میرا بچہ میری تو اپنی نہیں ہونی پئی چل تارا مسئلہ حل کر کے نا دو تفیظ دو اے نا پو اے تفیظ نہیں ہے یہ تارے نکاح سرٹیفکیٹ ہے دہ ہزار روپیہ دے دو چلو پیر صاحب کیا حال ہے پیر صاحب میں نے ایک مسئلہ دس میرا بچہ سانتا اپنے ڈیک مسئلے پیر صاحب میں غریبا امیر ہونا چاہنا میرا بچڑا میں کیڑا بل گیٹس ہاں میں امیر ہوں اتھے بیٹھا ہوں چل تیرا مسئلہ حل کر گنا دے بھائی تویز دے رہا اے نہ پینو پیر صاحب دے نال دے تویز اگے میرے کو لین جی وہ 2G دی سپیڈ دین اس دے وچ میں نئی ٹیکنالوجی انسٹال کیتی ہے 4G دی سپیڈ تے کام کرے سی 10,000 روپیہ دے جا پیر صاحب یہ موبائل اچ فٹ کرنا نہیں نہیں یہ تو وائی فائی نال کنیکٹ کر دے تو تو جے سپیٹا ویک پیر سونا تے من مونا میں تیرے اگے ہاتھ جوڑنا یا میں تیرے کان مرونا مسئلہ دس پورے 10 سال تھی گئے شادی نو ہجے تائیں اولاد کوئی نہیں ہوئی سارے کولو مایوس تھی کہ تارے در تے آئیاں تے اسا دکان کس واسطے لائی ہوئی انشاءاللہ بچڑا ہو سی دیوا پھتکنا دیو اے ناپ گنو 10,000 روپیہ دے جاؤ او بی بی سارے ڈے لے جوڑے دے سی
بندے اوئے بندے بندے او چھوڑ اوئے میں گھر کیوں گنوانا چھوڑ گھر آٹا گنوانا چھوڑ تو ہٹ تو باہر نکل آئی تن مڈے سینا تڑے لاسا میں پنچر با ہتا ہے ڈٹر لی برار سے رہے گی چکن پیر صاحب ہے تو کو بندوقا آلے سلامی تان دے پہن ہتا بہن ڈھیک جو مشہور تھی گاں آلے تا توپا آلے بھی آسے ہیں کدے مو رکھیاں نا پیر صاحب کو اجازت گن کے آ چالا تو بھدی بدماشا نال بدماشی واٹا پیرے تے ساڈا پیرے کون ہو تو سا کدے مو چائی ودیو پنجاب پولیس والے ودا نہ پیا او وا تا اپنے بندے والے تے بندے نہیں اپنے بندے نو بھرکا آ گئے ہو تو ادا ایسا تا وکھرا کارڈ رکھیا ہے اور وقت بسم اللہ کرو او دے اوئے اے اپنے کول نہ چائی ودا نہیں نہیں اے زکات دے پیسے نے ایک دے دیونے او دے اللہ تعالیٰ تمہارے کاروبار برکت پاوے تے ساتھی زکات لگ دی کو سارے خیال رکھے کرو اللہ اللہ ٹھیک ہے جتھے چوانی وے دیو بھائی دیاں دیو او چھوڑ او چھوڑ یہ گٹیاں دا پیا گٹائر جو ڈوب چکے نا پیا مصیبت نہ اللہ بنائے حضرت صاحب ہے میرا بھائی ہے اس نو جن ہو گئے مہربانی کر کے دے جن کٹو او چاک تے نہیں پندا او تیرا جن بار تا نہیں آندا میرا جن بار آوے حالو حضرت صاحب بیٹھو حضرت صاحب بیٹھو او میرا بچہ اس نو گھر گنوان دی تے میں گھر آ کے جن کڈے سا اے کھلی جا تو میرے کول جن مال وے سی اس نو اللہ دے واسطے گھر گنوان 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 او میری گراری وٹا پھس گیا اے او بھائی تیرا کی مسئلہ بھائی دا تو ساؤنڈ سسٹم ہی ڈیمیج ہے او تویز دے تا گاٹے پے گئی دے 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 یہ بھائی سان چنگا ٹکرے میرا نام عبد الوہاب ہے اور میں سکالر نیوز سے ہوں اور مجھے پتا چلا ہے کہ آپ لوگوں کو لوٹ رہے ہیں یہ کیا تھا بھائی ہو آپ کو شرم نہیں آتی نہیں نہیں شرما مانا بے وفائی کی تھی اس نے میں کڈان تھا چھوڑ دیتا بکواس بند کریں بکسا بند کرو اے انا ہے بکسا ہے ٹوکریاں اور میری خوردبین دے وقت مظاہرہ کرا کون آیا کھلا ہاں بھائی تو کیا مسئلہ میری طرف دیکھیں ہاں میں تو چار پاسے سے کالا رل لیسی دے بہن ہیلو سر جی اسپیشل فورس کو بلا دیں جلدی سے جی ہٹ دو ہٹ دو کون ماں میں آئے نہیں کم آن سیدھے کھڑے ہو پاک سار زمین جاد باد شالتی میں برباد سا نیان برباد کی دی ان کی تعویز چیک کرو دو پنچر بغیر چمڑے 3 روپے ایک پارٹی ٹوب 200 روپے بشکر دا چینٹ پھتے دی کاٹی 1000 روپے
ये सब क्या है? ये जी सारा पिछला पंचर वाला कारोबार है, जहाँ एक पंचर आवे ना सारी मेहरबानी नाल पांच निकल आ जाए। ओ थाई पंचर वाली दुकान ते ना से ठीक चार पैसे ही कमा गंदा से चंगे भेड़े मशवरे देते निशानी आड़ फसाए। इन सबको गिरफ्तार करके ले जाओ। मैं देना है कुकड़ा दी भेड़ वेखा दे नुड़ता। अच्छा जी थानेदार साहब, ये मैं नपी बैठे हैं, मैं चल रहा हूँ, ये मैं बचाई बैठे हैं, मैं छोड़ दो। देखिए नकल हमेशा असल की होती है, और हम लोगों को चाहिए कि हम असल की पहचान करें और इन जैसे जाली पीरों से बचें और खालिस अल्लाह वालों का दामन थामें। लोगों को लूटो वो माल वापस कर दो। वेलकम वेलकम वेलकम। सैल्यूट। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह का मकबूल कलाम।